السلام عليكم ورحمة الله وبركاته. رجعنا لكم من جديد، وحاليا انقل لكم الهجمة الثانية. طبعا هي الهجمة مالتي على الخصم الهندي، والحمد لله وشكر. هاي رابع حرب قبائل. طبعا لو هندي لو اندونيسي لو ماليزي، ما اعرف ليش لحد هذا اليوم تقريبا 10 قبائل او 15 قبائل. نتمنى يطلع لنا خصم عربي خليجي عراقي، ما ادري ليش ما جاي اعرف. المهم راح انقل لكم الهجمة الثانية وهي هجمتي، واتمنى تشاهدونها. طبعا بسم الله. طبعا ها سجل الحروب، للأسف قبل فترة عندنا هزيمتين التالية و3 فوز والحمد لله. هذه الخارطة مالت الحرب، عندنا الماسترو ميماتي عامر العلم. طبعا كان هجومي على الرقم 4. وهذه الهجمة مالتي على الرقم 4. بسم الله.